ناکو امیتان یک ہبر زانتیں و دور دیدیں و دیوان بریں مردمی ات۔ گڑا یک روچے گپ و ترانا وتی یک سرگوستے آرتی کہ شد و بہتے سیادی۔ گوشی ہما زمانگاں کہ شد باز ات، ڈکال ات، وردن اینچو باز نہ ات۔ گڑا ما سک شدیگ اتاں، ناکو امیتان گوشی ما سک شدیگ اتاں و ما ملکا یک جاگہے یا دیوانی ما اشکتگا کہ پلان جاگہ لہتے کیلڑ ہا کونر ء، ما ہمے کیلڑ و کونراں چنگ و ورگا اتکاں کہ بلکیں لاپ ء دوزہا بتوسیناں۔ گڑا من چارت کہ آ دابا من اے دست نہ کپتاں۔ نی منی لاپ ء روتاں چر چر ء چیر ات۔ ما اتکاں ہمے ڈگار ء، ہمے کور ء کشا یک کہیرے، کہیرے ء سارتیں ساہگا گرم ء وہدے ما ہمدا لیٹ اتاں، ڈوکے سر چیرا کو کہ لیٹاں، بیگاہتر بی، گرم سارت بی، گڑا پدا میتگا رواں۔ ما ہمدا کہ لیٹ ات و وپتاں، واب کپتاں، واب کپتاں، واب گنداں، واب گنداں کہ ما دیم پہ وتی ملکا، بزاں وتی ہند و دمگ و میتگا روگایاں۔ یک جاہے ما اتکاں، چاراں یک سبز پوشاکیں مردے، سیاہ ریشیں مردے، گرد دپ و دیمیں، سیاہ میدیں مردے، وش روئیں، وش قد و بالادیں مردمے اوشتاتا۔ من دروت و درہبات گوشت، واجہ منی پسو دات۔ من گو، واجہ، تو کئے؟ گوشتی، ما ملا بالاچ بہتاں۔ من گو، واجہ، باز جوان، باز شر، ماشاءاللہ، تو آباد ئے۔ و تئی واجکار ہوں انچو آباد بی، ماشاءاللہ، تئی پچ پوشاک، تئی گرد دپ و دیم، صورت وش روئی۔ و گڑا واجہ، منی بہت بابت تو چیزے زانے؟ گوشتی، برو دیم ترا، بلکہ ترا تئی بہت ڈیک داں۔ ناکو امیتان گوشی، ما دیمترا شتاں، ما چارے دگہ آ مردے اوشتاتا، وش قد و بالادین و سبز پوشاکین و سیاہ ریشیں، پاگے بستگیت و وش روئیں، گرد دپ و دیمیں یک جوانیں مردمے اوشتاتا، دپ پر کندگیں۔ ما دروت و درہبات گوشت، منی پسوی دات۔ من گو، واجہ، تو کئے؟ گوشتی، ما میر میداد بہتاں۔ من گو، باز جوان واجہ، میر میداد انچو کہ تو بہتے، انچو ای جند ہوں ماشاءاللہ آبادین و شرین و لائقیں مردمے۔ گڑا واجہ، منی بہت تو نہ دیتا؟ گوشی، دیم ترا برو، بلکیں ترا تئی بہت ڈیک داں۔ نی ما گوشی، دیما رواں بیتاں، اتکاں نی کورے ایر کپیں۔ و کمو چو ریکیں۔ نی ما ہمے ایر کپا، ایر کپانا، ما چارے یک لاگرکی مردمے سری چو ریکانی توکا گوت کتا اے گرما، او گودی گورانے، او کشکن سرا کو وپتا چو ڈولوئے۔ ما لگت چیر دات، من گو، یک کر بہ من راہ، تو من راہ بند کتا۔ گوشتی، مجا منا کہ من تئی بہتاں۔ من گوشت، ہاں، شاباس، منی بہت بزاں توے کہ اے چار راہن سرا ایدا با ڈولوئے، کبا برانگے ترا گود نصیبا نی۔ و ما پمیشکا ما شدیگاں۔ او منی ہمے بے بہتی ایں کہ منی بہت ما دگہ جاگہ میر میداد بہت ماشاءاللہ شر ء، ملا بالاچ بہت شر ء، بلے منی بہت اے ڈول ء۔ نی گڑا ما کندے تو ہمے گپ گوش داشتا ناکو امیتان ء، او وش ہبریں، وش گپی ات، ناکو امیتان۔ او دیمترا انشاءاللہ امیت کن ناکو امیتان ء دگہ قصہ و گپ و ہبر و کہ حیال و حیالا کائنت، شمئے دیما گوشانے۔ وش و وشدل باتے، اللہ میارے۔